سلام. من بين المشاكل اللي كتواجهنا فاش كنبغيو نهضروا باللغه الفرنسيه كنبقاو نتسائلوا واش لو نون اللي حنا بغينا نستعملو واش هو فيمينا ولا ماسكولين. الوغ اليوم غادي نحاولوا نخدموا على نوع الاسماء لو جونغ دي نون. الوغ لو جونغ دي نون. Le genre هو bien sûr le féminin et le masculin. بصح تيشكل واحد الصعوبة باش تعرف وقتاش تقول ان ووقتاش تقول اون. غير اللي خصنا نعرفو باللي راه ما كايناش بصح شي قاعدة عامة وواحدة اللي تتعرفنا بلو جونغ. C'est-à-dire il n'y a pas vraiment une règle qui dit que pour ce mot ou bien pour ce nom on utilise un ou bien une. ولكن كاينين دي تروك اللي كيقدروا يعاونونا ولا يساعدونا باش كنميزو ما بين لو ماسكولين اي لو فيمينين دي نون. فهاد لا فيديو غادي نحاولوا نتعرفوا على هاد لي تريك هادو. الوغ غادي نبداو تو دابور بلو ماسكولين. الكلمات اللي كيكونوا ماسكولين هما اللي غالبا كيساليو سوا باغ مون يعني لي مو او بيان لي نون اللي تيساليو لينا بمون. بحالاش بحال مثلا ان مونيمون ما كنقولوش اون مونيمون ان مونيمون. بحال باغ اكزومبل كومبليمون ان كومبليمون. بحال un moment وغيره un bâtiment, châtiment, un avancement, etc. etc. Les mots اللي تيساليو لينا aussi par âge. بحالاش بحال par exemple un chômage, un voyage, un garage, un visage, etc. etc. غير هنا خاصنا نردو البال راه كاينه واحد ليكسيبسيون. اكسبسيون بالعربيه هي استثناء. يعني هاد القاعده ديال اج ولا كاملين راه دائما كاين استثناءات. بحال باغ اكزومبل ايماج. وغاردي راه تتسالي لينا حتى هي باج ولكن كنقولوا اون ايماج ما تنقولوش ان ايماج. باغ اكزومبل باج راه حتى هي تتسالي لينا باج ولكن كنقولوا اون باج. بلاج اون بلاج اكسيتيرا اكسيتيرا. ولكن اون جينيرال الكلمات اللي تيساليو لينا باج راهم ماسكولين. الوغ عندنا مون عندنا اج عندنا تور. لي نون اللي تيساليو لينا كي سو تيرمين باغ تور هما في الغالب ماسكولين. بحالاش بحال باغ اكزومبل acteur, un acteur bien sûr, un directeur, chanteur, un chanteur, un visiteur, ainsi de suite, ainsi de suite. Gars, les mots les tissels ou les nabuteurs, en général, ce sont des noms masculins. Aussi, كاين les noms qui se terminent par O. E-A-U. Par exemple, bureau, un bureau. Un chapeau. بحالاش aussi un bateau, un morceau, etc. etc. عندنا aussi les noms qui se terminent par isme. بحالاش بحال un réalisme,
بحال biologisme, بحال activisme, etc., etc., cubisme, ainsi de suite. Aussi, on a les noms qui se terminent par phone. بحال un téléphone, pardon, téléphone, microphone, ainsi de suite. Les mots qui s'allient لينا حتى هما par scope. بحال télescope, un télescope. دو مانيير جينيرال كيف ما كتشوفوا معايا باش نعرف لو ماسكولين دان نو خاص نعرف باش كيسالي وهادشي بيان سور غير افورس دو كتعرف الفوكابولير كتعرف الكلمات وخاصهم شي شويه يتحفظوا قلنا الكلمات او بيان لي نون كي سو تيرمين باغ مون باغ اج تور او اسم فون اي سكوب كاينين دوطخ ولكن هادو اون جينيرال كيف قلت في الاول راه ما كايناش قاعده وحده وعامه اللي كتطبق لينا على ان سيغتان نون و كنمشيو عليها مانتونو غادي نشوفو لو فيمينا وقتاش تنقولوا بلا ان نون اي فيمينا حتى هو تنشوفو لا تيرمينيزون ديالو لي نون كي سو تيرمين باغ اكزومبل باغ سيون تي اي او ان هاد لي نون سون جينيرالمون راهم فيمينا بحالاش بحال اون ديكلاراسيون بحال اون ناسيون aussi بحالاش génération répétition ainsi de suite les noms اللي تيساليو لينا بur بحالاش une aventure بحال une culture pardon une culture, nature, une nature, ainsi de suite, voiture, etc. Les noms qui se terminent aussi par et. بحالاش بحال par exemple une bicyclette. بحال une fillette. Une chouette. Les noms qui se terminent par les. بحالاش بحال une télé. بحال une gelée. Les mots qui se terminent par once. E-N-C-E. بحالاش une, on dit une apparence. Une absence. Une séance, une existence, ainsi de suite. Les mots qui se terminent aussi par once. غير لاحظوا عفاكم هنا once E-N-C-E هنا once A-N-C-E بحالاش بحال une distance
بحال une vacances. Et donc, comme j'ai déjà expliqué, il n'existe pas une seule et générale règle qui s'applique pour distinguer les noms. Est-ce qu'il s'agit d'un féminin ou bien d'un masculin. غير هو بهاد les trucs هادو كنقدروا نعرفوا بلا راه هاد لو مو ou bien هاد لو نون راه féminin ou bien masculin. Et je vous espère une bonne chance.